ہیلو جی، السلام علیکم۔ اے میرا سیکنڈ ولاگ تے شروع کرنے اڄ the second vlog. Like subscribe کر ݙیسو تے شروع کرنے اڄ the new video. بہکی سبھی زباں ہے، ہم ہیں ہزاروں میں، اب کی کمی ذرا ہے، ہر چیز خاص ہے، اب ہے جو ہے۔ دوستو، ساݙی کندیلی دی جاہ ہے جتھاں ہئی پہلے، اے پیمپ ہے جیڑھا اساں بعد لایا اتھاں پاݨی نکلاݨ واسطے۔ ایں جا تے ہݨ اڄ جیڑھا نا بݨدی پئی ہے ساری دیوار دوبارہ۔ بہکی سبھی زباں ہے، ہم ہیں ہزار۔ پئے ساریاں اٹاں جیڑھیاں دیوار دی نکلیاں تے ولا دوبارہ اتھاں لڳسن۔ میرے کول ایہو کجھ ہے جیڑھی اتھوں ٹوٹی ہے، صرف ساری ٹوٹ ڳئی ہے۔ دوستو، اڄ دا ولاگ اتھے ہی کریسوں ختم۔ اصل اے نا تھوڑی ہی انہاں دیوار بݨائی ہے سی نا، او جیڑھا نا نیکسٹ ولاگ جیڑھا ایندے بعد دا ولاگ میں اپلوڈ کریساں تے ݙکھیساں۔ تے اڄ دا ولاگ اتھے ہی کریسوں ختم۔ لائک سبسکرائب کریسو تاکہ نیکسٹ ولاگ ݙیکھ سڳو۔ تے اگر تہاݙی وی دیوار شوار ٹھڈی تے ݙسیسو، اگر ساݙے نال کوئی ڳالھ کرنی تے کمنٹ اچ۔ ویسے تہاکوں ہک چیز ݙس ݙیاں کہ میرے نال سکیم تھیندے پئے میرے چینل نال۔ ݙیکھ گھنو، اگر تہاکوں کوئی بندہ آہدا ہے بھئی میں اے فلانا چینل ہے مسٹر عیسیٰ دے ناں تے، اگر تہاݙے نال کوئی سکیم کرنا ہے، اوندے وچ میں کوئی ذمہ وار کوئی نہ، ٹھیک ہے؟ اگر میں ہو بہو تہاݙے نال کال کر کے تہاکوں آکھاں تو وقت ہے، اگر میں تہاکوں میسج نہیں کیتا، میرا پتہ ہی کوئی نہیں، میری اگر تساں ڳالھ ہی میں نال نہیں کیتی، تے ایویں میں تہاکوں کوئی بندہ ٹھگ ڳئے تو اوندے تہاݙی غلطی ہے۔ اڄ دا ولاگ اتھے ہی کریسوں ختم، تہاکوں ملساں، خدا حافظ۔